የከራው ዘመን አለፈ እንደዋዛ አንቺን ተጠግቼ የዓለም አቤዛ የልጅሽ ቸርነት ያንቺም ደግነት ባሪያሽን ሰውረኝ ከአስጨናቂው ሞት እናቴ ስምሽን ስጠራ አለፈ ያ ሁሉ መከራ እምባዬ በፊትሽ ፈሰሰ እምዬ ባንቺ የታፈሰ ሰላም ለኪ ደጅ ጠናሁ ቆይቼ ኪዳነ ምሕረትን ተጽናናሁኝ ረሳሁ ሐዘኔን የአምላክ እናት እመቤታችን ሞገስ ሁኚኝ ቀሪው ዘመኔን የአምላክ እናት እመቤታችን ሞገስ ሁኚኝ ቀሪው ዘመኔን ሰላም ሰላም ሽኮሪናታት همين لي همي كنيهم لي لما أنت لا حدش سرحنا همزيلو ستنا سانسنا تيصرارقنا خيدنا يوم مصينا نقوم مسخون كينا كنت صرارينا كاو اجن قدم زخلو يغني اللي تتابعون لهم متبع بتلي نادولكن بتلي دق انستيو خنا تابع كلنا انا مهلاي سنينا يوا خنا تابع كنجزك لنا بقى غوبزي جغنا غوالي خنا لخن ليغبني قالات تطقيم كنت تتابعن لخن كري مسغاناي بقى انا بقالات خገልጾ ليخل كل ነገር يلاخاتكن لعلم من مسرح تجمرت اللخات الخبده ነገር اونلاين دحر لي يلا خوينو الخبده ነገር عميل مكابيو بقى يخوني ورخ خلت ورخي كشك عامت لا قلطيفو سب كاتيكا ايخلي بتلي اب تግራይ ብዙ خزنيو بنزين خبيرو نافطا خبيرو سب ጨኒኦ ባንክ قرش كوص ايخلي بطعم حربيتو شح قرشي كتلمن ካብ سبسي تجزء قالت وين كعوي نجر بترانسفر يجن شيء قرش خاصة كتقبل هند من تاي جز كم تري هند من تاي كم تلب من حسوونا دات الفلاك لو صيخه بحد جيزه كذا او زي اب تግራይ وين كاب حد جيزه تجزيو تسفاخ تقبري خلي يحسبيو جن انا اونلاين اميديا تفلاطيت مصنحي بطعمي العلم منم تقيمنا ايزوخي وي بس مام كيليو العليو تسلكتات قراخي مسلكم بزقاطام زين تمسجن مالا كليه كيليو العليو تسلكتات كويو بقى سلوس كاب دغت حسناينا نكتاتلكي جغنا غواليخي غوزيخي قصللو بچا سوكو ايتخلي اسخكو تبهال تلخانا غوزي ختخدي ختبهال تلخا للو كلهم ننوعلهم باور نيوم ديوم جن اي تخلي تبهال تلخا دخم يلك اخات العل اسخكو جغنا يخ تبهال تلخا جن بس ما مولانا تدخم كاغله تصنيح خاص ديه يلخا لخونه تهو تسفانينا تمسجن بقى تمسجن بشالهم يو كل ነገር بزغاطام زله ميديا لي تتقمو سوات مرعي بچان لخونكم بالتخالكم رايو تخاتاتلو ያው ቆንጆ ነጸላታት ምጽ የገለለ የና ተናገርከው ዝኔራና ማአለ የኔራ በቅድሚው ዛቅድሚያ ዛቅድምዚ አልቀርጸላለሁ ቪዲዮና አታአታቲ ገዛይ ኸይደ ተይጸራረኩ ወሐዲራ የኸዘንጎ መጽየክ ጸራርግ በተለብት ግን ታየክል ደሊ ሚዲያ ትሪኡ ብቻ ስኻትኩም ለተጠቀምትኩን ባዓውን በሓደ ጊዜ መቸም አነ ቅድም ዩቲዩብ ክጅምር ተለኹ 200 ሺህ ቪው ተራዩለይ የሆነ ይቅርታ 200 ሰብ ብቻ 200 ሺህ የሆነ 200 ሰብ ብቻ ተሪይለይ በቃ ከዓብድ ክጽልል የልብል ነራና ሽህ ተተሸጋጊሩሞ በቃ ኻሊ ታሪኽ እዩ ነይሩና ኩሉ ነገር ኣብ ሰዓቱ ስለልኾን ጀምሩ የክብል ደሊ ካው በመጻል ኮላብ ጌራ ያነኹ ምሳይ አካውንት ቅድም ሁሉ ሳብስክራይብ ብምግባር ሓግዙኒ ከም ስራሕ ያነ ሒዘየነኹ ማለት እዩ እስኻትኩም ለ هم جيرا كعبيلكم تدولو اكاونت لايي نغروني اخم اواغعني بوشت مسمر مالتيو هاي خلوكم يا كقبلكم يا كستا انا غدكم يا تشالنج هاوني اخم تشالنج توهيبيا كاو اوزي قنانن لخيه لخونه بروجرام نيني حيزكم خديه مساخمنا تمليسه دقنانيت كيدا قنانيتي وحطو يا لعلمنم طواين يوا
ناي لا أو كنا نو جنت يسرحي بزي أرأي أو زسر كيتا وردي لا تني على بالليل ولا خسر دخي مجلاي ولي تلي تمشيني يلي لنا يا سلام يا تقولن ولا تمكي حقنا بلاس بزي أهم زي أخوينا ده بزي أزي أخوينا ده إينا بتعمي الفوتيا وحطوا خلت أبعيني وا أو أورا لله خن كيت كنت قلنا على كولي ده اللي بزجات أمزيك هاو هم زجيرة من متيسة تغبون جلس للخدكو هم زجيرة بناية أستاتيا مسفين دو مقاريز ناين أنا أول بنانا أتينا فرفري أوليعة هم زي قالوا للتواريخ السبعين ويسوكو وصل خاطر لا تمسجني خاطب بلنا أو زلم بيتي قرطات رأسات ريال لهن وي بس ما هم زي لتلخدبا مسحق سوق خنيره ያው ግን የተመሸጠ ይኮይኑ ይምበይ ቆንጆ እዩ ዳሕና እዩ ዋይ ልክዕ خماس يخونتي دحنا لحشيو دقس سينا ترينا لهم من مسرح لي ولا يلمسل قن ما على يكخد فتحي لا يلدقس لهنا وي بس ما انكم برتقبل تتبلننا والخيني اهو اينو ያው زهز ጊዛ كل ነገር ተዳኺሙ ግድን ይኮይኑ ስራሕቲ ዝቅሉላው ገለ ሁሉ ነገር በቃ ቅድሲ በቃ هرس خنبرتا سيحك هرس يلولننا نسبي طيق كما يديكم هرس ديولكم يولم ارا كل يتيلم سوي تمسكنا كل توينس يدبرني هذا يواس ودي صراح ما زي اخو في الخحل قدم هيليو ايولم مسحق يموت كوفي الخسب تموصي ماما موصي لان دق اسكوي بعينه يدافن سويلو تاي كاوزي سب حلف تيلس مامي زموصي يلني ايني تيلس بزوك حلف يلني يا عم بللي بلقنا بونا لقرم بونا يو بس ما انا لا عيره بونا يلستنا بونا فقري لا تايبحال مسيلكم بونا تفوتيو تخوين كاسي مس شكركين كاي تخحدو يبحال فقر لهم يو حدار لا فقر لا تفوتيو تخوين كا مس دخنتو مس حما نغرو مس بزح نغرو تفوتيو نيكا بونا لا تفوت تخوين كا بعيره اينا يلا داكم له هي بتشانا عيره بونا يلستي شكر غيره تساتي خبدي عقوق يلو العفي من يلولني زي بتاتن له يارتي تايليا نا بزحنو يبطعم وايكل تغبر الليليا صريت عالم كو يا مريم من كاخل تغيرات اللي سفيا مسود تايتت لا يا وحيد يواي حنتتي لا قلنا نمخان لا تشكري يا كاب سعودنا هلو تكتاتل النساء تفلطن تكون يوم سعود قلنا نيتي نيرنا ايفن خزله موناني خليه مازر نوع على ناي خوننا نو يدسلو لنغليات لن ግን xiያ بتعم يلحمن قوننا هلو بخمو قوننا يمصنين بيت مويا بتعم كواي دكم تخونه ግን ለፎቲዮ ለኹሮ مويا ايو እግዚአብሔር ተይልወስ በቃ እንደውም ከፍት የውበት ሳሎን ግዛዕ ደስ ይልለን ንዕቢ የቢለ በዘመናው መልኩዑ አነ ግን ቆንና ይኸሊ xiይ بتعم يلحمني هم يطعم الليدو شوكيرادو قونجيدو نفت الخضر له بوتا يمطندو همين يوسترا يعني بزغات امزله لمليسو كتززات دلياون هالله 0988 10 دويل خن تغنيان تخلاهن دس لكن كززكن كستانا قدكن يخليه دس لكن ساعات اني اخويه مالتي وللاتات كاوت اونانينا شخاخيرنا مسحنا لبلالعنا لابينا مازر تشاو تيولكو خدمتش ما يمللي كانا ولا خنا رحو بطال خدلو خيامتيلاتو حمواي كاني روز بطعمي يا حميمانا بطعمي تليفون بطعمي جن حموا حكمنا ناوسدت يعني را مدحانيتنا صريت عالم نالخو ايوزي ساقالي قليلا عندهم لي غرض كوان بي اتي باجاج غزع السعيوات ندد حري سلام هاي زخي كلك خمزنا وق لخد له يامتيلات تناد نجر اوزي خدلكم لخو كاولا طلفي تخدي طلفي حد عينت نقبرينات واهلنا زصليم طلفنا سو بسرو لي يودق طلفيو كاوزي ريكم له يا خا كله لحصر خصل لكون كان اسبيل جاما نوي يحكي سعودي زي يوم المساخ كاشين لازز خوم يومنا نوحت يوم السجيركاس نوحي مسلي انا السجيركاس نوحي مسلي لا بطل ولا جاما تجيركا يحشم بيستو تجيرس وازجيرس للجنا حصرني يللنا او زي مقلاتي او تاكسي يا امكينا خي قرص لهم مو زسب بس ما ام كله
بقى عينها ينو قرص عندي هماي لحفر هماي عين طلال لو سبي لي سق او زميليا تري انت لهن كو دفر يمثل يكون يباكل ግን سلام كيلكو يخدن ينا قلطفني انا سبلته هالخو ساعات لي ግን انا الخو خيدا تب ناولكم ساعات اخو ግን ገና يغني يوم يتزጋጀይ انا سب ابل بلني ወይ قديمه ወይ بتعم دحيره ወይ بتعم قديمه الجنه ወይ كيده خصبيا ويلا نتسب بتعم يله صبيو امبي اب ساعتي تغني ايفلطي بسرو نسب كصبتله خله نو علي تب لغورو لحزو لجبطو يلطفن بعلي كصبتله خله عف دونغيوم نناولخنا كشكع لموصن ياوزي ቡና ይላሰተኹ ዝለ ታክሲ ይና ሽኮረይ አትታይት ገበር ለኸ አትታይት ኾንደኽና ለናስሐቀኒ ብሎግ ይልሰርሕ ለኸ ብሎግ ይእትየካ ለኸ እንታይ ዓለም ለኽሪና ለናስሐቀኒ ካው አዛዳ ሄነ ርጥቃይና ነርና ባላ ወዳራሽ ዝዳይነ ዳ ምግብ ገለዩና በትር ልዞር እኮ ነይሮም በ200 በትር ገዝዬ ብለኩም ዛ በትር ለይረኩም ሓሊፋትኒ كاو شكر جيرام صيحت الليله ذا شكر هم قال لي ستيه ببنا حريره وعيله قن لو ما انت فتي خيده حنت فنجال فتي خيده حنت فنجال مصينا توهيله خيده لكم تريو لكم ناوزي زي مسل لقرم ينيرونا صانحيتنا حدشت سوات ام ميديا بتشال فلطن لمجمريا غيزه باكل اغنيين وناجو مالت ام ميديا ترو يسبت دمدمو يبل خايد ميديا حما طوايو حما قال مسؤول السمع كاسب باكل تغنيو تلخا لخونه دس للبحر نيو لخونه بقى اندي ميديا سي ام ميديا لولو صواي حما صوايس حق مسؤول كيسمعكم باكل مع الطعم صواي نيو ميديا بچا يلفلط نيره باكل ግን طعومات ين طعومات በቃ ፎቶ የንኩሞት ማለትዩ دس للصانحيت نيرونا دس للجواتا دس للفقري هميهم لتزناننا هميهم لتحقسنا اي تخدي امشينا نيرنا اي تخدي غزانا يتحدر غزانا يابات حدر غزانا يتحدر نو غزانا يتحدر تواهيلنا لي سب فوتي كان يونا لخنا تحقس كللاتات كيدا تحقسيات بالذات سحقلانا دا تحقس حديره تخاناخيناتني لكم داسب بزح حيدا يحضرينا تخاناخيناتني معرض طبل خونت اندوم ناتسكفكي قرصكين بي كل الجبرات اللي تلغرص لكم نيرا تلريكم نيرا بس مام غاشقت فوتي بدم بغيرا تقبيلا مشات نخلاتنا احيزاتنا خيدانا درارنا ادريرا بونانا استيا بدم بغبابي زاله لمليسان نغو بترستيان وسيدا خزماي تخديلا بتشاي الغري اللي زنبيتي يغني اللي يخبر اللي او كحسخي وعلني تحقواس مبر تحقواس مالتي كل خنزن حواتي يغني اللي يخبر اللي ولكن يدلي لنورنا صانحيت له بطعم حريف صانحيت ينيرو شكوريناتات نا اشكع مجرشات فيديو روحم سخم لفوتيتي لبلكم